مسیرو شہریاں تے دیہاتیاں اچ فرق سݨائے بھئی، شہری بھائیاں کوں جیڑھے سردی لڳے تاں ٻالاں کوں آہدن بچے جاؤ گیس پائپ کا وال کھولو، ہیٹر جلائیں، سردی لڳ رہی ہے۔ تے غریباں کوں جیڑھے سردی پٹے ٻالاں کوں آہدن ونڄ بے غیرو چھنگاں چوݨ آݨ، بھا ٻالاں، کسی توں کلفیاں تھئے ٻیٹھے ہاں۔ بھراؤ، امیراں دا مہمان اگر رستہ بھل ونڄے تاں پچھوں سائیں کال کر کے ہنجے ݙسیندن، وہ جس چوک سے دائیں مڑے تھے نا، اس کے آگے ٹول پلازہ ہے، اس ٹول پلازے کے بائیں جانے والی گلی میں آؤ، چوتھے نمبر والا مکان اپنا ہی ہے۔ تے ساݙے جیہے غریب دا مہمان کوں اگر کوئی مغالطہ لڳ ونڄے، پچھوں کال ہنجے تھیندی ہے۔ او چٻول آدمی، تیکوں جو میں آکھا ہئی پل تلوں لنگھ کے کھالا آسی تے کھالے کھالے تے وات تݙی آویں، توں وت اڳوں تے لنگھ ڳئیں، اور پچھوں تے ول آ۔ بھراؤ، شہریاں تے دیہاتیاں چ اکا رات ݙینہہ دا فرق ہے۔ شہری بابو پیو تے لا کرین تاں آہدن پاپا، تے دیہاتی اوہا پاپا چاہ اچ ٻوڑ کے کھانن۔ بھراؤ، اس دفعہ سردیاں ݙسیندے پئے نے ٻہوں غضباں دیاں، اپݨا تے اپݨے ٻال ٻکراں دا خاص خیال رکھائے، ٻاہر نکلائے تاں گھر دی ڈش اڳوں چڑھݨے تلوں پائی آوائے، نہ ݙکھائے کتنیاں جرسیاں تے کتنیاں ستھݨاں پائی وینا۔ کیا بات ہے۔ ݙوجھا جان تے جتنا ہو سڳدے خرچہ کرائے، ٹھڈی شے نہ کھوائے، گرم شے تے منہ مرائے، مثال طور تے جیویں اخروٹ، بدام، مونگ پھلی یا میوہ شیوہ۔ خیر، پیسے تے لڳدن، بھلا بندہ راہنا بڑا فٹ ہے۔ بندہ ایاں آپ اپݨے پیسے نال میوے شیوے کھانے تے بیمار تھی پوے تاں اوہے پیسے بندہ وت ڈاکٹر کوں ݙے آنے، وت ڈاکٹر میوے کھانن۔ بھراؤ، میکوں تاں سمجھ اس ڳالھ دی نی آندی، انگریز ایݙے ٹھڈے علاقاں چ رہ کے ترقی کیویں کر ویندن؟ قطرہ دھند ہووے، ساݙے توں تاں سویرے 12 تک بسترے چوں نی نکلا تھیندا۔ بھراؤ، کل جھٹ ݙاݙی نال ڳپ لایم، ݙاݙی ڳلاں ڳلاں چوں ہک ڳالھ کیتی ہے، میکوں بڑی پسند آئی ہے، ݙسیندی پئی ہے، پتر کوئی بندے ہن نا تے کہیں دے گھر رشتہ منگݨ ڳئے ہن تے اتھے چھوہر کوں جو انہاں چاہ تے بسکٹ ݙتن، چھوہر بدتمیز بھئی چک مار کے گھٹ بھر چاہ دا انہاں ساراں دے سامݨے پیالی دے وچے بسکٹ ٻوڑ کے کھاوݨ لڳ ڳئے۔ انہاں جیلے چھوہر دی حرکت ݙٹھی ہے، چھوہر توں پو ڳئن بھیڑے، پئے آہدن چھوہر تہاݙا سوہݨا ہے پر ساکوں پسند نی آیا۔ چھوہر کوں وچوں سارا پتہ لڳا کھلوتا کہ میݙی کیڑھی حرکت دی وجہ توں انہاں نہ کیتی ہے۔ چھوہر پیا آہدے کہ بھانویں پسند آواں تے بھانویں نہ آواں، پر بسکٹ کوں پیالی اچ ٻوڑ کے کھاوݨ دی ہک اپݨی چس ہے۔ بھراؤ، شہریاں تے دیہاتیاں چ اکا رات ݙینہہ دا فرق ہے۔ شہری بابو پیو تے لا کرین تاں آہدن پاپا، تے دیہاتی اوہا پاپا چاہ اچ ٻوڑ کے کھانن۔ کلہا باغ اچ ہک چھوہر دی فرمائش آئی، آکھے لالا میکوں گھر آلے مجبور کرینن، شادی کر تے میݙا ہاں نی تھیندا، توں ہک میݙے واسطے ویڈیو بݨا، میݙے پیو کوں آکھیں بھئی پتر دا کیوں سر کھا ڳئے ہو، شادی نی جو کریندا تاں کیوں زوری تے کریندے ہو؟ میں پچھا بس، میں کہا شادی مارا کیوں نی کریندا؟ آکھے مارا لالا روزگار ہن کونا، شادی چا کیتوم تاں گھر آلے کوں لاں کر گھنسوم۔ آکھے آپ جوڳا آٹا لبھدا نی تے بی بی شریݨی آ ڳئی تاں اس کوں مٹی چٹویساں۔